مولاي صل وسلم دائما ابدا مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم آپ ہیں حضرت محمد سرور ہر دو سرا آپ ہیں حضرت محمد سرور ہر دو سرا آپ ہیں عرب و عجم جن و بشر کے پیشوا مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم آپ ہیں محبوب اکبر شافع روزے جزا آپ ہیں محبوب اکبر شافع روزے جزا ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم يا اكرم الخلق ما لمن ألوذ به یا اکرم الخلق ما لمن ألوذ به سواك عند حلول الحادث الأمامي اکرم المخلوق مانگو اور میں کس سے پناہ اکرم المخلوق مانگو اور میں کس سے پناہ حادثات عام میں ہے آپ میری تکیہ گاہ حادثات عام میں ہے آپ میری تکیہ گاہ مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا وذرتها فإن من جودك الدنيا وذرتها ومن علومك علم اللوح والقلم بے شبہ دونوں جہاں
دونوں جہاں ہے آپ کا جود و کرم، علم کل ہے آپ کا ہے، جزو ہے لوح و قلم، مولایا صلی وسلم دائماً ابداً علی حبیبک خیر الخلق کل